محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون، فصيح دهتم برع عفيف، وسيد ولد آدم أجمعين، جواد صاحب الدرجات بر، دليل الطالبين الحائرين، عطوف سيد الثقلين راج، ورحب الكف للمسترفدين، نبي الراحة الدوما فطوبى لمن لبوا وتابوا مصلحون. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے، زمانۂ جنگ میں مردانہ نمازی کی ضرورت ہے۔ غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے، زمانۂ جنگ میں مردانہ نمازی کی ضرورت ہے۔ ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے۔ تندی باد مخالف سے نہ گھبرائے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو، فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو، اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار اب بھی، قطار اندر قطار اب بھی۔ درس سیرت نبوی ءِ 52می حصہ و بہر با اعتبار ترتیب بیان۔ مئے و شمئے دیما خداوند قدوس ءِ فضل و مہربانی و احسانا پیش بوگا ایں۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا ای درگتا صحیح گوشگ و گوشدارگا چی بعد، صحیح سمجھگ و سمجھائینگا چی بعد، مارا شمارا کلانا عمل کنگ ءِ توفیق نصیب بکن۔ نبی اکرم رسول معظم صلی اللہ تعالی علیہ وسلم ءِ سیرت مطہرہ یک نیمروچی روچے، نیمروچی روچا رژن و روژنائی تو پدریں۔ دومی نیمگا مئے گوشگ و گوشدارگ و سمجھگ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ شان اقدس، زندگی مبارکہ ءِ اے چو مرتگیں چراگے مانندا ایں۔ لہذا کجا چراگی، تہنا چراگی نہیں، مرتگیں چراگی۔ کجا روچی، تہنا روچی مبی، نیم روچی روچی۔ اے دوینانا نسبت جند نبی۔ چراگ مردہ کجا، نور آفتاب کجا؟ چراگ مردہ کجا، نور آفتاب کجا؟ بی بی تفاوت رات از کجاست تا کجا؟ من کجا، من تو کجا، و نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم پاکیزہ سیرت انور کجا؟ سیرت مطہرہ و مارا یک نیمگے انسان عام امتی، عام امتی نہ، عام مسلمانی بھی نہ، سیاہکار و گناہگار امتی۔ اور دو نیمگا نبی، تہنا نبی نہ، اشرف الانبیاء، افضل الانبیاء، خاتم النبیین صلی اللہ تعالی علیہ وسلم۔ بہرحال یک محنتی، یک جہدی، آ مردم کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام شان بیان کنگ سرا، شان گوشگ سرا، رسول اکرم صلی اللہ علیہ وسلم نام سرا، کار سرا، شان سرا، بستار سرا، جان قربان کتا، مال قربان کتا، تاکہ آنی ردا منی تئی ہم نام مان بی بی، پما و پہ شما امید و اوستیں خدائے بارگاہا کہ اللہ تبارک و تعالی شاید کہ ہمیشی سفارش و شفاعت ذریعہ بنائی۔ بہرحال عزیز دوستاں، غزوہ بدر تذکرہ بوگائیں۔ یک نیمگے 313 مسلمان، دومی نیمگا ہزارے لشکر کافرانی۔ زبردست مقابلہ چی بعد شکست بو، ہزیمت بو کافرانا۔ 70 مردم جنگ بو، 70 مردم قیدی بنائینگ بو۔ جنگا چی 3 روچا چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام روانہ بو مدینہ شریف نیمگا۔ مقام صفرا رسے۔ مقام صفرا رسول اکرم صلی اللہ علیہ وسلم مال غنیمتانا تقسیم فرمائیں۔ مال غنیمت تقسیم کو۔ اشیا چی بعد دیما روانہ بوتاں۔ حارث بن نضرہ را کشگ بو۔ عقبۃ بن ابی معیطہ را کشگ بو۔ کہ اے دوئیں ہما شخص اتاں۔ قیدیانی توکا اے دوئینانا کشگ بو۔ اے واسطہ کہ اے دوئیں ہما شخص اتاں، اشاں رسول اکرم صلی اللہ علیہ وسلم شان اقدسا زبان درازی کتگا، سبکیں الفاظ واجہ شان و بستارا گوشتگا۔ اے واسطہ اشانا کشگ بو کہ اشانا کشگ بی بی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ بدبخت نضر بن حارثہ را کشت۔ اور ہمیں پیما حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالی عنہ عقبۃ بن ابی معیطہ را جت و کشت۔ اے پیما اے دوئیں جنگ بوتاں۔ سفر روانہ، قافلہ روان بو، دانکہ مدینہ شریف سر بوتاں۔ مدینہ شریف سر بوتاں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم تمامیں قیدیانا اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین کرا بہر کو۔ تو ایشیا سنبھال، تو ایشیا سنبھال، تو ایشیا سنبھال۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایشانا ہدایت دا، ایشانا نصیحت ہم کو کہ شما ایشانی گوما بہترین سلوک بکنے، ایشانی حیالداری بکنے، تاکہ ایشان تکلیف مبی، ایشمی اخلاق و نیکی متاثر بباں، بلکہ ایمان بیاراں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم شفقت و محبت وتی امتی گما بچار، عجب حیران بی۔ ہما مردم کہ مسلح بوتا، میدان آتکا، کشگ نیت آتکا، اور ایشی کشگ نیت آتکا، ای گرگ بوتا، ایشی را کے معاف کن کہ در یقین منی کشگ آتکا بوتا؟ نو تو ایشی را باز کم می چوشیں کہ معاف بکن۔ لیکن رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایشانی بابتا ہم اصحاب کرامانا نصیحت کو، ہدایت دا، خبردار ایشانی بے انتہا حیالداری بدارے۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہبر و گپانی سرا عجب قربان بوگے مثال و درور اے پوری تاریخ ہم نبی کہ ہچ رعیتا وتی بادشاہ گپانا اے رنگا فرمبرداری گوما، محبت گوما گوش نداشتا۔ اے پیما کہ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین دریں رسول صلی اللہ علیہ وسلم ہبرانا، گپانا انچو دھیان و توجہ و فرمبرداری و محبت و شفقت گوما گوش داشت۔ بہر حال و بہر کیف حضرت رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ بہترین برتاوے ترغیب دا کہ شما ایشانی حیالداری بدارے، گڑا قصہ چون بو؟ قصہ چو اے وڑا بو کہ فرمائنا، ایشاں وت نان نہ وا، لیکن ایشانا دا۔ لوگا کمو نان پد، نان کمو کتاں، کمو کہ نانا چست کو ہمے قیدی آرا دا، کافریں قیدی آرا۔ وتی چکانی گوما نائے سرا گزارا۔ حالا ما چشا کہ آخرا ای قیدی جند گوشگا مجبور بو کہ وا معصومی چکن نان بدے، منا یلہ دے۔ گوش منی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را ای گپ نصیحت کتا، مارا ہدایت داتا، شمی قیداری بکن، قیدیانی قیداری بیت۔ لہذا مت قیداری۔ دشمن ہم تک بہ سمجھی کہ حد درجہ شفقت کن گئے من سرا۔ بہرحال، پیغمبر علیہ الصلوۃ والسلام چیزی روچا چی بعد یک مشورہ ای۔ مشورہ کو پیغمبر علیہ السلام فرمائیں، شمارا اللہ تبارک و تعالی ایشانی سر قدرت داتا، شما غلبہ حاصل کتا، اے مغلوب ہیں۔ اور نو بیائے ایشانی بابتا مشورہ کننے، اے 70 قیدی کہ میں کرا ہاں، اے چون کنگی ہیں؟ اے یلہ دیگی ہیں، آزاد کنگی ہیں، فدیہ گرگی ہیں، یا تو ایشیں کہ ایشانا کشگ بی بی، ایشانی بارہ مشورہ۔ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم صادق امین کرا عرش برینا چی جبریل امین کے۔ حضرت رسول صلی اللہ علیہ وسلم آرا گوشگ لگی، یا رسول اللہ، واجہ آرا تمامی حالانا دا اللہ تبارک و تعالی نیمگا وحی کنگ بی، پیغمبر علیہ الصلوۃ والسلام آرا ای 70 قیدی شمے کرا۔ ہما وڑا شمے دل گوشی، ہما وڑا مشورہ تے بکنے، بلے گپا گوش بدارے کہ اگاں شما اے قیدیانا زر و کلدار و فدیہ گپت و یلہ داتاں، گڑا شمے ہم 70 مردم آئندہ سالا جنگ بی، شہید کنگ بی۔ شمارا اختیاریں، کجام صورت اختیار کنے، کجام صورت زورے، شمارا اجازتیں۔ شمارا اجازتیں، شما بروے، ہما صورت شمارا آسان لگی، سہولت لگی، مشورہ تے بھی ہما وڑ بکنے۔ اللہ وحی کو کہ شمارا اختیاریں دو چیزانی تو۔ و پیغمبر علیہ الصلوۃ والسلام مشورہ تو کا ہم ہمیں تذکرہ فرمائیں کہ شمارا رب ذوالجلال اختیار داتا دو چیزانی توکا۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام مشورہ کو، مشورہ توکا سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہم موجود ہیں۔ مشورہ توکا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہم موجود ہیں۔ مشورہ توکا حضرت عثمان غنی، حضرت علی کرم اللہ وجہہ رضی اللہ تعالیٰ عنہ، تمام اصحاب کرام رضوان اللہ تعالیٰ عنہم اجمعین پیغمبر علیہ الصلوۃ والسلام شان دربارہ موجود ہیں۔ پیغمبر علیہ السلام مشورہ گیا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مشورہ دا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں کہ واجہ منی مشورہ ایشی درسانا کشگ بی بی، درس جنگ بی بی، اے درس ختم کنگ بی بی، اے زندگی قابل نیاں۔ او کفر پلیتیا سرزمین خدائے پاک کنگی اور اے درس ختم کنگ بہ باں۔ اور بلکہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں کہ تنہا ما اے ہم گوشی، ما اے گپا ہم گوشی کہ ہر ایکی وتی سیاد و وارث عزیز وپ بجن۔ منی اگاں براتی گونی گو وتی واتر مک وپ گوشی۔ غاں یہ براتی سیاد و وارثی گونی گو وتی سیاد و وارثا وتی دستان گو بکشی، تاکہ ظاہر بی بی کہ اللہ حکمہ وڑ کنگا وتی عزیزاں کس نہ جن۔ یہ اللہ حکمے واسطے خیر۔ اے حکم، اے مشورہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کہ درس جنگ بہ باں، کشگ بہ باں۔ حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وتی مشورہ دا، تو بر چی گوشی؟ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمائیت کہ منی مشورہ ہمیشن کہ اشانا فدیہ گرگ بی بی، اشانا یلہ دیگ بی۔ فدیہ ای گرے یلہ دی، اشانی اشی دو فائدہ۔ یک فائدہ اشیں کہ مسلمان غریبی حالت توکاں، اشانا زر و کلدار ضرورت ہیں، اچ وڑا مجبور ہیں۔ اشانا کہ زر و کلدار گرے، اے مسلمان کار دیں۔ بلائیں جنجالی مسلمانانی مسئلہ حل بی۔ دومی شین شانا زر گرے یلہ دے، شی فائدہ ای بی، اشی کہ یلہ باں، بلکہ مسلمانانی اخلاقا، مسلمانی طور طریقہ متاثر بباں و پدا یک روچے ایمان قبول بکناں۔ ہمے مردم کہ مرچی تئی مقابلہ آتکا، پہ تئی گوما جنگا گون بی و تئی دشمنا جنگ تئی واسطہ تیار، تئی واسطہ بھی مدد و معاون ثابت۔ اگاں تو اے اشاں یلہ بدیے، بوت کاں ایمان بیاراں، اشان ایمان آرگ بھی مارا فائدہ ہیں کہ مئے معاون مددگار باں۔ اور اے پیما اے کہ مارا نو زر دیاں، اشانی زر بھی مارا معاون مددگار باں، مارا دوئیں رنگا مارا مدد رسی، مسلمانانی واسطہ خیر بلائیں چیز سامانی بھی۔ اے مشورہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا پیغمبر علیہ الصلوۃ والسلام دربار۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام سجیں کہ وتی رائے پیش کو۔ رائے پیشن کنگا چی بعد رسول اکرم صلی اللہ علیہ وسلم فیصلہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مشورے سرا فیصلہ کو پیغمبر علیہ السلام۔ پیغمبر علیہ السلام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرا مشورہ کو کہ کافرانا ہرچی کہ قیدی مئے کرا ہاں، اشانا فدیہ گرگ بہ بی اور اے درسانا پدا یلہ کنگ بی۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہمے فیصلہ کو۔ فدیہ ءِ حکم بو کہ بھی فدیہ دیگ بی۔ فدیہ چنچو؟ 1000 درہم چہ بگر 4000 درہم۔ ہر کجا مردمے 4000 درہم داں، بس آ یلہ بی۔ قیدی جیلی مئے کرائیں، 4000 درہم بدے، جیلی وتی بر۔ اور یہ ہم گو کہ کسی ءَ گنجائش نیست، بلے ایشی بارہ رحم کنگ بو۔ چیزی انچی مردم اتاں کہ آ گنجائش نیست، غریب و مسکین و فقیر اتاں، آہاں گوں رعایت کنگ ہم۔ چوشیں ہم مردم ہستا، آہاں مفتا یلہ دیگ بو۔ اور یہ گوشگ بو کہ مسلمانانی مقابلہ ہم یا کسی مسلمان مقابلہ کے آئی مدد مکن، ای شرط گو ما یلہ دا۔ چوشیں ہم ہستا کہ آئی توکا یک ٹیلنٹی، یک صلاحیتی مان، ایشا گوشگ بو، ای صلاحیت مسلمان بسکارن تر یلہ دیاں۔ چوشیں مردم ہستا ایشا نبشتہ زانت، خوشخطی لکھگ نبشتہ زانت۔ اور یہ حکم دیگ بو کہ تو 10 مسلمانانی گونڈوار لکھگ بسکارن تو یلہ ئے۔ حضرت زید بن ثابت رضی اللہ تعالی عنہ، آئی ہم نبشتہ ہمے وڑی مردمے کرا سیکھت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام آئی وڑی بھی مردم ایشاں حکم دا کہ تو مسلمان 10 10 مردم شما بسکارین نبشتہ، بس شما آزاد۔ مقرر بو کہ 1000 درہم چہ بگر 4000 درہم شمارا دیگی، لیکن ایشی توکا بھی رعایت مانا کہ رعایت است۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم فیصلہ دا، فدیہ دیگ بہ بی، یلہ دیگ بہ باں۔ رب ذوالجلال قرآن مجید فرقان حمید آیات نازل بو۔ رب ذوالجلال فرمائیت کہ بایدیں تو فدیہ فیصلہ مداتیں، بایدیں تو کشگ فیصلہ بداتیں۔ چہ عرش برینا جبریل امینا صادق امین کرا قرآن مجید آیات آرت۔ رب ذوالجلال قرآن مجید آیات توکا فرمائنگائیں، ما كان لنبي أن يكون له أسرى حتى يثخن في الأرض، تريدون عرض الدنيا والله يريد الآخرة، والله عزيز حكيم. لولا كتاب من الله سبق لمسكم فيما أخذتم عذاب عظيم. ربا فرمائیت، ما كان لنبي، پہ نبی ای وڑ مناسب نہیں، نبی واسطہ مناسب نہیں، أن يكون له أسرى، کہ آئی کرا قیدی باقی بباں، قیدی ببچاں، بایدیں قیدی مبچی، درسیں قیدی کشگ بباں۔ حتی یثخن فی الارض، داں کہ زمین شری خون ریزی بی بی۔ اے واسطہ کہ غزوہ بدر مقصد چیا کہ کافرانی جڑ ختم بی بی، جڑے ختم کنگ پہ زندگ دارگ نبی، بلکہ درسانا کشگا بی۔ لیقطع دابر الکافرین، ربا فرمائن، اشی مقصد ہمیشہ تاکہ کافرانی جڑ ختم بی بی۔ کافرانی جڑ ہما وہدا ختم بی کہ درسیں قیدی جنگ بباں، کشگ بباں۔ درسیں قیدیانا جنگ بی بی، کشگ بی بی۔ چمیشا ربا فرمائیت، حتی یثخن فی الارض، داں کہ شریا خوب خون ریزی بی بی سرزمین سرا۔ تریدون عرض الدنیا، شما مال و متاع لوٹگائے دنیا ءِ، واللہ یرید الآخرہ، واللہ تبارک و تعالی پہ شما آخرت مصلحت لوٹگائن۔ اللہ پہ شما آخرت مصلحت لوٹگائن۔ واللہ عزیز حکیم۔ او اللہ زبردست حکمت والا ہے، کار چہ حکمت خالی نہیں۔ یک بلائیں سوال۔ یک نیمگی اللہ تعالی وت ساری ءَ گو ترا اختیار ہرچی کنے بکن۔ یلہ دے شر، یلہ دے شر، کشے شر، ترا اجازت ہیں۔ واجہ مشورہ کو، مشورہ تو دوئیں رائے اتکاں، دوئینانی اجازت ہے۔ پیغمبر علیہ السلام فیصلہ کو کہ بے شنا یلہ دے۔ نو وھدی کہ اللہ تعالی ءَ وت کہ اجازت داتگ، اختیار ہیں، ہرچی کنے بکن۔ نو کہ واجہ کہ فدیہ ءِ کہ حکم جاری کو، نو گڑا عتاب چیے گی کہ اللہ اشی مناسب نہ بوتا، اے وڑ کنگ باید، اے وڑ بکتے، جبکہ ساری اللہ اجازت دا، ہرچی کنے بکن۔ ایک بلائیں سوال ہے۔ سوال اش انت کہ ساری اللہ گو ہرچی کنے بکن ترا اجازت ہیں، اللہ پیغمبر علیہ الصلوۃ والسلام مشورہ سرا یک رائے اختیار کو، نو اللہ اشی مناسب نہیں، وڑ بایدی مبوتی۔ اشی معنی چی؟ اشی مردم بسل نہیں۔ یہ سوال جواب چی؟ یہ سوال جواب اش انت کہ بری بری اختیار امتحانی بی مردمے واسطہ۔ بری بری اختیار امتحانی بی۔ اشی زور شر، اشی زور شر۔ نو چارگی تی باری کجامی زور۔ چارگی تی باری کجامی زور۔ یہ امتحانی۔ ہمیں واسطہ پیغمبر علیہ الصلوۃ والسلام لوگیانا ام المومنین رضوان اللہ تعالی، امہات المومنین رضوان اللہ تعالی عنہن، اشانا اللہ تبارک و تعالی حکم قرآن نازل کو، و اللہ تعالی فرما شمارا اجازت ہیں، شما، شمے مرضی، شما رسول زورے، مال و دولت زورے، اجازت ہیں، یہ اختیار ہیں شمارا، کجامی زورے، شما مال و دولت زورے، نبی شمارا رخصت کن، فارغ کن، اور نبی زورے، نبی بزورے۔ اے بابتا اے ظاہری طورا اختیار ہے کہ تو کجامی زورے۔ در حقیقت یک بلائیں آزمائشی باری دنیا زوری، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شانہ ترجیح دا۔ بظاہر وہ اجازت ہے، بل بلائیں امتحانی۔ ہمیں پیما پیغمبر علیہ الصلوۃ والسلام وھدی کہ معراج شو، معراج موقع پیغمبر علیہ الصلوۃ والسلام را یک درپگے توکا شراب ہم پیش دارگ بو۔ یک درپگے توکا شیر ہم دیگ بو، پیش دارگ بو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم شیر زرتاں، شرابانا یلہ کو۔ جبریل امین علیہ الصلوۃ والسلام فرمائیت کہ یا رسول اللہ، اگر تو شرابانا دست بگتیں، بزرتیں، تئی امت یک بر گمراہ بوت۔ بظاہر اختیار یا شراب زور شر، شیر زور شر۔ بظاہر اختیار یا، بلے حقیقتاً در حق بلائیں آزمائش یا، بلائیں امتحان۔ تو اے واسطہ ما عرض کو اختیار دیگ بعض اوقات بلائیں امتحان و آزمائش بی، باری چونو کاں، باری چونو کاں۔ یہ امتحان بی۔ دومی، اصحاب کرام رضوان اللہ، پیغمبر علیہ الصلوۃ والسلام، اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین کہ اشاں اے رائے دا کہ فدیہ گرگ بی بی، زر و دولت گرگ بی بی، اے واسطہ نہ ایشانی پیغمبر علیہ الصلوۃ والسلام نعوذ باللہ شان اقدس ای گپ مان نیستا کہ مارا دنیا برسی۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ شان اقدس ای گپ مان نیستا کہ مارا دنیا برسی۔ ہمیں تو وجہ ہی غزوہ تبوکا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وتی پورے لوگ سامانا نہار سچن تا بندیک پیغمبر علیہ السلام دربارہ جمع کتاں۔ یک مردمے دلے توکا مال تما مان بی بی، مال تما مان بی بی، وتی لوگے درسیں سامانا چون رسول اکرم صلی اللہ علیہ وسلم دربارہ پیش کن خدائے را۔ یہ تو نشانی کہ دنیا ہچ طلب نہیں۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی دلے توکا مال محبت ذرہ برابر نیستا۔ ذرہ برابر بھی مال محبت نیستا، ذرہ برابر بھی۔ ہمیں تو وجہ ہیں، یک صحابی غزوہ تبوک موقع ہیں، پیغمبر علیہ الصلوۃ والسلام وہدی کہ اعلان بھی کہ ما اللہ راہ خرچ کنگے ضرورت ہیں، مالی امداد ضرورت ہیں۔ آ صحابی یک مزدوری، کوہ چاہا چی آپ کشی، مردمانا آپ داں، مزدوری کی۔ آیا درہائیں روچ مزدوری کو، شپ کے بوتی مزدور درسیں زرانا اللہ راہ حیرات کو۔ مزدوری درسیں زرانا، مزدور کے مزدوری کو پدا یہ نانے ضرورت ہے۔ شہ نان و راشن بکن، غلہ و دان بکن، شپا بوارت کہ روچا مزدوری کتا۔ مزدور والت ہمیشی روچا کا شپا وا۔ باوجود اشیا سجیں روچ محنت و جفا کشی کو، شپ کے بو درسیں دولتانا، درسیں کمائیانا، درسیں مزدوریا را رسول اکرم صلی اللہ علیہ وسلم قدمان دور دا۔ اے وڑے مردم گما کجام ہمتانی گما تو ای گپا جت کنے کہ دلت کو محبت مالے مانی، نعوذ باللہ۔ ہچبر سونی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ شان چہ مال محبتا چہ پاک و صاف و صلاح دنیا ہے۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم شان و بستار دنیا مال و محبتا چہ بالکل پاک و صاف و صلاح۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ ہر چیز درس خیرات کن بدے، ہر چیز درس خیرات کن بدے۔ وت سدیکے گما گوازینتا، چچو روچ گواستا، لوگے توکا آس ہم روک نہ بوتا۔ گڑا تئی دل چی؟ دو جہان سردار لوگا آس روک مبی۔ اے کرا مالے کمی نیا، مالانا حیرات کو غریب و مسکینانا دا، وت شد لاپی زندگی گوازیں۔ اگاں شروع زمانہ شدیکی عالم، رندے زمانہ شدیکی عالم نیا، خدا فراوانی کتگا، لیکن انگتا پیغمبر اسلام درست خیرات کتا خدا را۔ یہ نشانی کہ مال محبت ذرہ برابر مالا دنیا حیثیت نہیں۔ لیکن چونکہ یک شکی دولت رسگے مانی، فدیہ ای گرے، مال رسی۔ و بھی ای پاکیزہ نیت یا مال رسی، مال مسلماناں کار دے، مسلمان ضرورت ہے۔ اور دومی ایشانا یقینا کہ ما اگاں فدیہ گپا جناں، ما اگاں ایشانا ضرب بکناں، یلہ بکناں، اللہ ای ہم گوشتا کہ آئندہ سالا شمے ہم 70 مردم شہید کنگ بی، شہادت و یک سعادتے۔ اگاں پہ فدیہ فیصلہ مارا شہادت آئندہ سال برسی، بلا شان ہے۔ بس ٹھیک ہے، بلی مارا آئندہ سال شہادت رسی، شہادت ہمے واسطہ فائدہ ہی، اے یلہ باں بلکہ مسلمان بباں، یہ ہم فائدہ ہی، ایشانی زر کہ ما رساں، یہ ہم فائدہ ہی، اے فائدہ بنیاد ہے، اے رائے قائم کنگ، اے رائے قائم کنگ، وہ یہ فائدہ بنیاد۔ لیکن اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم شان اقدس توکا، دل توکا، ہچبر مال محبت نیست۔ پوری جان وتی مال رسول اکرم صلی اللہ علیہ وسلم دربارہ پیش کو، اللہ راہ قربان۔ تو بہرحال اللہ فرمائیں کہ شما بازینی وا دنیائی معلومات آئے چکر آئے، ارادہ کنگائے، لوٹگائے، لیکن اللہ آخرت مصلحتا لوٹگائیں۔ و اللہ زبردست حکمت والا ذات ہے۔ واللہ عزیز حکیم، اللہ زبردست حکمت والا ذات ہے۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام فدیہ فیصلہ کو، مشورہ بو فدیہ بدیاں، یلہ بدیاں یا مفتا یا ہم بکشاں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ مشورہ ہمیشہ کہ بکشے، سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ ہم مشورہ ہمیشہ کہ بکشے۔ اور یہ ثابت ہے کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ مشورہ نشتگا، لیکن چی مشورہ ادا یہ گپتی گری نوشتہ نہیں و نیت کا۔ اے معلوم نہیں مشورہ چیا، بہرحال مجلس و دیوان توکا موجود ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مشورہ ہمیشہ کہ ایشانا فدیہ دیگ بی بی، گرگ بی بی اور ایشانا یدک بی بی۔ ادا نو دو چیز ات، یک قہرا، یک رحمتا۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین، رحمت للعالمین۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام کریمی، نبی کریم، رسول کریم، کریم۔ اللہ ذوالجلال ہم کریم، اللہ ہم مہربانی، رسول ہم مہربانی، رسول ہم رحمت للعالمین۔ تو ادا دو چیز تا، یکی قہرا، یکی رحمتا۔ قہر و رحمتانی توکا، قہر و رحمتانی توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم رحمت زو اور ہمیں ہم مناسبہ، یہ واسطہ کہ پیغمبر علیہ السلام پورے دنیا واسطہ رحمت للعالمین، جانورانی واسطہ ہم رحمت للعالمین۔ تو ظاہری پیغمبر کرا وتی قہر و رحمت بھی آئے دنیا توکا رحمت زوری۔ و پیغمبر علیہ الصلوۃ والسلام رحمت رایا را اختیار فرمائے۔ رحمت رایا را۔ دو چیزانی توکا، قہر و رحمتانی توکا۔ نبی ہم کریم مہربان، اللہ ہم کریم مہربان، دوئیں کریم۔ چمیشی شاعریا گوشتا کہ ما دو کریمانی درمیانا، اے خدائے شکریں کہ اللہ تبارک و تعالی مارا دو کریمانی، اللہ بھی کریمی، نبی یعنی کریمی درمیانا ما، میں نبی بھی کریم، میں رسول بھی کریم۔ یا رب تو کریمی و رسول تو کریم، یا رب تو کریمی و رسول تو کریم، شکر است کہ استیں میان تو کریم۔ یا رب تو کریمی و رسول تو کریم، شکر است کہ استیں میان تو کریم۔ یا رب تو ہم کریمے، تی رسول ہم کریمی۔ یا مولا تی مہربانی و شکریں کہ مارا دو کریمانی درمیانا ایر کتا، بلکہ ما بے بچہ دو کریمانی درمیان۔ کریم ہما یوشا کہ نالائکا بھی بدم۔ کریم نالائکا۔